أرسط زينة حملة 11/2018 عامة مرات أباد سابا زكايد سيلفي زي تملأ جونوسايد نمكيات زي تألم حدقنيا سيلفي مخانو حوحات أفليتو بعصوبات جونوسايد أو سرعة تتطوع سيلفي داق ما يدماو خينات كم زجمر زبسر علا وعواج كم زخنة أبالات فتسم تسرح من محدار زوادو تقرأي أفليتو أبز حلفو شدشتا وارح شدشتا تمزابلتي بسنك تميت الحمام كم زموتو ما أخذ معقوبة تمزابلتي بيت مرت ماي وين مقالة فليتو زبلو كان بزيناتات زي ساعتين سلام دعنا هبلي كم يتعنيحكم خبركم تملكتنا كاب تلفزيون تقراي بقد تافن وزم حلال فلكم زين ساعات حد جمير له زيناتات بالمقراب أنا الوام قبل كلام بمدى ملكت قوانق سلمون هايلو بسم الله سمي استوديو تلفزيون تقراي مساكم كنت هنا ناخذ كتنطلنا دما ادمنا ايو حملة 11/2018 عامة مرت أب أديس أبابا زكايد سيلفي زي تملأ جونوسايد نمكيات زي تألم شرح مخانو وهاب قال ودب هزباويان حارنة تقراي آيت ميكائيل أسكدو أنفليتهم أفتح دقنيا سيلفي تقراوين فتاو تقراين بزي مركاب نتز تألم شرحي تسألائي نخبر عنو اتهم وهاب قال تسويعم قبر مسكال كيروس كم السعب كاربلناي حملة 11/2018 عامة مرت بولك أملاخي جنوسايدر أبي أحمد زتصوع زي حقاو سلفي عبر الهزبي زي تزازمس انتان مفصام زقبر كم زخنن علام قدما ملئت تقراي كي تهلو تمزابلتي نامربتهم كي يملسو من أسي تسفاك قرصو كبتاتنون زقبر كي تقبار مخانو وهابك قال ودو حوحات ايتا ميكائيل اسكدوم يزاربوم بتملاخي جنوسايدر أمرارحة بخلتشعين عصر سلستن عامة مرت جمرو ناي جونوسايد كينات الله كاوقص إلون بمغنيات وعل بريتوريا سلحتاوس انتت بمكياد توسخي ناي جونوسايد سرحت الناس سرحت أني حيو كاوقص إلو أو زحز أوان دما تقراين المورار داقماي دما فاساسي زغونة وقع نمخفات جونوسايد نمقصال سفحت مدلواتي قبر سلازلو نازي نمملأ هنا تباهيلو تحسيولو زقبار زلو سلفي إيو تي خلاء علامة له خلاء علامة ودما نايتجارو سلف زرلي له خلاء علامة دما محور سبع علم حزي ككايدو يدل نزلو جنسايداوي ورار دقاف نمت خابن نهاتي كون نزبل المغنيات نمت حزن بيلون يا بدل يتجارو بس أوعي التجارو بحطو تجارو إيه فصيمة يزبل مغنيات المقبار دالو زل أيود أتي ولك أملاخي أمرارحة زيوغانوس انتان خزازم تلاخت كوينوم زقلقل زلو قجل بيراو كحداتوون نعبد السلطان نخملوسو بمحلام نتحدقنيات فقات كونيلوم يفصموهم هلاوم اتوم وهابك عال يبروهم بسنكي زلوهم بوليتيكا والسلالفان حماقن كاف تقراي تسقراريقوم أفت جنسايدر ملاخي قواقوا تشقيتهم من قصة أصدقاء ورزلوا وجلة بهراء وحدت حزي تفنق علينا خي ملس تقصك حزين ناقوروا وصنحوا عتو من قصة أس مفص أمتان مبصح هنا يوم سلفي زكايد وزلوا مالتيو السلفي أنصار بهرة تقراي كم زخنن تقراي كي يهلو الصوع بمخانو أبدي سابا زركب تقراي بستخال بطن أبتناي طفعت أجندا بزي مركاب بصحيتو كفصم يقبع إلهم عيتا مكيلم إذا السلفزي أنصار بهرة تقراي نمدفع نمبراس نبرا نبرا خون نمقبر استتصوع سلف مهانو حر تقراي فلت كخل له سلز تجارو سكع زغونو أديس أبابا يهلو أبكالي غبابتاتي يهلو ببهيرهم كمتو كفتشون 10 سلستن أديس أبابا زنبرا نبراي تقفيتونا كامب زعتو كندي وصعن مأسرتن شفن زوصحو حزون بتقراوينتو زي سود مهانو تأمامينو صار بهير مهانو فليتو نتسلفي قبل يولن زبل
መልእኽቲ ዘለና ኣብቲ ዝካየድ ሰልፊ ጥፍኣት ንኽርከቡ ካልኦት ህዝብታት እውን ተጸዊዖም ስለ ዘለዉ እዚ ስርዓት ንኹሉ ዘብርስ ምዃኑ ብምግንዛብ ካብቲ ሰልፊ ጥፍኣት ክርሕቑ እቶም ወሃቢ ቃል ይጽውዑ ነዘን ብሄረሰባትን ህዝብታትን ኢትዮጵያ ንሕልፎ መልእኽቲ እዚ መላኺ ስርዓት እዚ ኣንጻር ተላዒልካ ሓፂር ግዜ ነበረ ያ ክትገብሮ ክተፍርሶ ዘለካ ስርዓት እዩ እዚኣ ድማ ኣብ ዝተፈላለዩ ከባቢታትን ብዝተፈላለዩ ውዳበታትን ቃልሲ ጀሚርካ ኣለኻ ቃልስኻ ተወዲብካ ኣጠናኺርካ ቀጽለሉ ኣብዚኣ ክንእቲ ንሕልፋ ዝንኽእል መልእኽቲ ካብ ትግራይ ከይዶም ምስ ጀኖሳይደር መላኺ ስርዓት ኮይኖም ኣብ ትግራይ ወኪሎም ምንቅስቃስ ዝገብሩ ዘለዉ ተጋሩ ድማ ብዝኾነ መዕቀኒ ንዓኻ ዝጠቐሙን ንዓኻ ረብሓ ዘለዎ ስራሕ ክሰርሑን ኣይኽእሉን ኣንጻር ዘም ከም ዝመሰሉ ህዝቦም ዝኸሓዱ ህዝቦም ዝጠለሙ ንህዝቢ ትግራይ ነቱ ዘቃለሶም ነቱ ዝዕበዮም ነምሃሮም ነቱ ኣብ ከም ዝመስል ዓብይ ደረጃ ዘብፅሖም ህዝብ እኳ ጠንጢነምዎ ራሕሪሖምዎ ንበልዕ ሂቦምዎ ዝኸዱስ ንዓኻ ቀንዲ ቅንጣት ተኣክል ረብሓ ዘይብሎም ኣካላት ምዃኖም ፈሊጥካ ተቃለሶም ጀኖሳይደር ውልቀ መላኺ ስርዓት ኣብይ ኣሕመድ ዝውልዑ ዘሎ ኩናት ዘለዎ ሓደጋ ብምግንዛብ ማሕበረሰብ ዓለም ጠጠው ከብሎ እውን ወሃቢ ቃል ውድብ ሕወሓት ኣይተ ሚካኤል ኣስገዶም ጸዊዖም ዕድመ ጀኖሳይዳዊ ስርዓት ኣብይ ኣሕመድን ስቃይ ህዝቢ ትግራይ ንምንዋሕን ብዕሱባት እቲ ስርዓት ዝተጸውዐ ሰልፊ ዳግማይ ደማዊ ኩናት ንምጅማር ዘበስር ዕላው ኣዋጅ ከም ዝኾነን ከም ዝቃወምዎን ኣባላት ፈጻሚ ስራሕ ምምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ኣብ ዘውፅዎ መግለፂ ቅዋም ኣፍሊጦም ኣንጻር ብሄራዊ ረብሓን ፍትሓዊ ቃልስን ህዝቢ ትግራይ ንዝኾነ ሰልፊ ዘተሓባብሩን ዘሳትፉን ኣካላት ካብቲ ነውራም ተግባሮም ክቕጠቡ ድማ እቶም ኣባላት ፈጸምቲ ስራሕ ጸዊዖም ንጸብጻብ ሃፍቱ ብስራት ገብረ መስቀል ኪሮስ ኣካላት ፈጸምቲ ስራሕ 14 ወረዳታት ምምሕዳር ዞባ ደቡብ ትግራይ እቲ ሓምለ 11 2018 ዓመተ ምህረት ኣንጻር ብሄራዊ ረብሓን ፍትሓዊ ቃልስን ህዝብን መንግስትን ትግራይ ኣብ ከተማ ኣዲስ ኣበባ ዝካየድ ዘይሕጋዊ ሰልፊ ከም ዝቃወምዎ ኣብ ዘውፅዎ መግለፂ ቅዋም ኣፍሊጦም ስርዓት ብልጽግና ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ካብ ዘለዎ ሕዱርን ምሕርን ጽልኢት ዝብገስ ትግራይ ዝበሃል ፍጡር ከየበረስኩን ከይዋረድኩን ኣይነብርን ካብ ዝብል ሰይጣናዊ መርኣይ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ኩሉ ዓይነት ዓቕምታት ኣተኣኻኺቡ ብዕሊ ጀኖሳይዳዊ ወራር ናብ ካሊእ ዙር ደማዊ ውግእ ንምእታው ብስርዓት ብልጽግና ዝግበር ዘሎ ምንቅስቓስ ንኹንን ኣካላት ፈጸምቲ ስራሕ ምምሕዳር ዞባ ደቡብ ትግራይ ኣብ ዘውፅዎ ሓበራዊ መግለፂ ጀኖሳይዳዊ ስርዓት ኣብይ ኣሕመድ ንህዝቢ ትግራይ ካብ ዘሎ ምሕር ጽላኣት ዝብገስ ካብትን ዘራያት ብምትእኻብ ዘርኢ ንምጽናት ዓሊሙ ዘካየዶ ጀኖሳይዳዊ ወራር ህዝቢ ትግራይ ንምርጋጽ ህልዋቱን ድሕንነቱን ትግራይ ትስዕሪሉ ብዘካየዶ ቃልሲ መኪቱ ውዕሊ ስምዕ ፕሪቶሪያ ከፈርሞ ከም ዝኸኣለ ብምሕባር እቲ ብዘይ ኩናት ክነብር ዘይኽእል ጀኖሳይዳዊ ስርዓት ኣብይ ኣሕመድ ንህዝቢ ትግራይ ንምብርካኽ ንምግላጽ ዘጸግም ዕፅዋን ክባር ብምፍጻም ክድስክልን ክጸንትን ዘወጠኖ ትልሚ ክዕወት ኣይከኣለን ኢሎም ሕዚ ድማ ነዊሕ ርሕቀት ዝኸዶ ሽርሕን ተንኮልን ስለ ዝተኾለፈ ትማሊ ንትግራይ ብዝግባእ ክመርሑ ዘይከኣሉ በለጸኛታት ተጋሩ ብምትእኻብ ህዝባዊ መልክዕ ንምትሓዝ ዘይካይዶ ዘሎ ጎስጓስን ሰልፍን ብህዝብን ምምሕዳርን ዞባ ደቡብ ትግራይ ፍጹም ተቐባልነት ከም ዘይብሉ ኣብ ዘውፅዎ መግለፂ ቅዋም ኣፍሊጦም እቶም ትማሊ ትግራይ ክመርሑ ዕድል ዝረኸቡ ግን ድማ ብብልጽግና ተዓዲጎም ትግራይን ህዝባን ትሕቲ ውልቀ ረብሕኦም ዝሰርዕዋ ዕሉላት ገመነኛታት ባንዳታት ኣተኣኻኺቡ እቲ ንዝሓለፉ ሶሙናት ብዝተፈላለዩ ሚድያታት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ተሊምዎ ዘሎ ወራር ህዝባዊ መልክዕ ንምትሓዝ ዝኸዶ ዝቐነ ናይ ፕሮፓጋንዳ ስራሕ መቐጸልታ ዝኾነ ሰልፊ ኣብ ኣዲስ ኣበባ ከካይዱ ምድላዋቱ ወዲኡ ኣሎ ከም ህዝብን ምምሕዳርን ዞባ ደቡብ ትግራይ እዚ ናይ ብልጽግና ሰልፊ ንኣት ህዝቢ ትግራይ ዝተጠጀአ ሰልፊ ብምዃኑ እናኾነና ዝኾነ ይኹን ትግራዋይ ኣብዚ ሰልፊ እዚ ተሳቲፉ መንነታውን ታሪካውን ስሕተት ከይፍጽም ጥንቃቐ ድማ ክትንቀቕ ድማ ኣቐዲምና ንጽውዕ ጀኖሳይዳዊ ስርዓት ኣብይ ኣሕመድ ከም ደርጊ ከይተደምሰሰ ትግራይ ቀሲና ክትነብር ከም ዘይትኽእል ብምግንዛብ ብሕታዊ ወሓስ ህዝቢ ትግራይ ዝኾነ ሰራዊት ትግራይ ብሓይሊ ሰብን ሎጂስቲክስን ንምጥንኻር ህዝብን ምምሕዳርን ዞባ ደቡብ ትግራይ ኦም ዝድለ ኩሉ ንምውፋይ ቅርዋት ምዃኖም ኣብ ዘውፅዎ ቅዋም መግለፂ ኣረጋጊጾም ስርዓት ብልጽግና ከም ስርዓት ደርጊ ከይተደምሰሰ ትግራይ ቀሲና ትነብር ማለት
ዘበት ምዃኑ ፈሊጥና እቲ ብሕታዊ ውሕስ ህዝቢ ትግራይ ዝኾነ ሰራዊት ትግራይ ኩሉ ዓቕሙ ዝፈቐደሉ ኸቲቱ ክጠናኸር ክገብር ከም ህዝብን ምምሕዳርን ዘዋደው ትግራይ ድማ ስርዓት ብልጽግና ብምድምሳስ ውሕስቲ ትግራይ ንምፍጣር ንዝግበር ዝኾነ ይኹን ምንቅስቓስ ኣብ ጎኒ ሰራዊትና ጠጠው ኢልና ካባና ዘድልዩ ኩሉ ንምውፋይ ቁርባት ምዃንና በዚ ኣጋጣሚ እዚ ነረጋግጽ። ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ኣብ ጎኒ ህዝቢ ትግራይ ተሰሊፉ ሉዓላውነት ግዝኣት ትግራይ ክኽበርን ዝተመዛበለ ህዝቢ ናብ መረበቱ ክምለስን ከም ዝቃለስ ኣብ ዘውፅኦ መግለጺ ኣፍሊጡ። እቲ ማሕበር ነዚ ዝገለጸ መበል 52 ዓመት መስረትኡ ኣብ ዘኽበረሉ እዋን እዩ። ጸጋይ መኮነን ከም ዝስዕብ ከቕርበልና እዩ። ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ማትሳ ብምኽንያት መበል 52 ዓመት ምስረቱ ኣብ ዘውፅኦ መግለጺ ህዝቢ ትግራይ ሎሚ እውን ካብ ሰላሕታዊ ጆኖሳይዳዊ ኩናት ከም ዘይተናገፈ ብምሕባር ውዕሊ ፕሪቶርያ ብመንግስቲ ኢትዮጵያ ምፍራስ ስዒቡ ድማ ሓድሽ ናይ ህልውና ሓደጋ ኣንጸላልዩ ከም ዘሎ ኣገንዚቡ ኣገዛዛ ኣብዪ ኣሕመድ ንኻልእ ተወሳኺ ጆኖሳይዳዊ ኩናት ይዳሎ ከም ዘሎን ሰራዊቱ ናብ ወሰናት ትግራይ ብምጽጋዕ ብናይ ሓሶት ፕሮፓጋንዳ ንማሕበረሰብ ዓለም የደናገርና ኣሎ ክብል ድማ ከሲሱ ኣባላት ጉባኤ ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ማትሳ ኣብ ዝሕለፎም ውሳኔታት ድማ ሎሚ እውን ከም ትማሊ ኣብ ጎኒ ቃልሲ ህዝቢ ትግራይ ጠጠው ኢሉ ብትረት ከም ዝቃለስ ልኡላዊ ግዝኣት ትግራይ ክኽበርን ዝተመዛበለ ህዝቢ ብዘይወዓል ሕደርን ኣብ መረበቱ ክምለስን ኣትሪሩ ከም ዝቃለስ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝተፈጸመ ጆኖሳይድን ጾታዊ ዓመፅን ከምኡውን ንዝዓነው ማሕበር ቁጠባዊ ትካላት ዝምልከት ፍትሕን ካሕሳን ንምርካብ ዝግበር ናይ ኣድቮካሲ ስራሕቲ ከም ዝቕጽልን ውዕሊ ፕሪቶርያ ንምፍጻም ተባሂሉ ተወንዚፉ ጸንሐ ብህዝቢ ዝተመርጸ ሕጋዊ ቤት ምኽርን መንግስትን ትግራይ ናብ ስራሕ ምምላሱ ዘለዎ ደገፍ ብምግላጽን ንሓይልታት ሰራዊት ትግራይ ዘለዎ ክብርን ደገፍን ኣረጋጊጹ ከምኡውን ምስ ስርዓት ኣዲስ ኣበባ ወጊኖም ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ናይ ጸለመ ወፍሪ ይገብሩ ንዘለዉ ውሕዳት ተጋሩ ብጽኑዕ ኮኒኑ ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ማትሳ ምስ ኩሎም ነበርትን ውዳበታትን ዲያስፖራ ትግራይን ጎረባብቲ ህዝብታትን ዘለዎ ምሕዝነት ከም ዝቕጽል እውን ኣፍሊጡ ሚስጥር ዓወትና ጽኑዕ ሓድነትና ዝበለት ማሕበር ማእከሎም ህዝቢ ትግራይ ገይሮም ምስ ዝንቀሳቐሱ ሓይልታት ዘለዎም ናይ ኣሰራርሓን ፖለቲካዊ ኣፈላለያትን ብዘየገድስ ኣብ መኸተ ሓቢርካ ንምስራሕ ፍርቂ መንገዲ ኸይድካ ንምቕባል ድልዊ ምዃኑ ብምርጋጽ ዓለም ለኸ ትካላትን ሃገራትን ድማ ኣብ ልዕሊ መንግስቲ ኢትዮጵያ ተሪር ስጉምቲ ክወስዱ ጻውዒት ኣቕሪቡ ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ማትሳ መበል 52 ዓመት ምስረቱ ካብ 6 ክሳብ 8 ሐምለ 2018 ዓመተ ምህረት ኣብ ከተማ ላንካስተር ግዝኣት ቬንስላቫንያ ኣሜሪካ ጽኑዕ ሓድነትና ንህላወ ህዝብና ብዝብል መሪሕ ሓሳብ ኣኽቢሩ ህዝቢ ትግራይ ኣይኮነን ብሰልፊ 1 ሚልዮን ዕጡቕ ኣሰሊፍካ እውን ክተንበርክኾ ከም ዘይትኽእል ብጋህዲ ዘረጋገፀ ህዝቢ ምዃኑ ዲያስፖራ ትግራይ ኣባይ ግደይ ገሊፆም እቲ ኣብ ኣዲስ ኣበባ ክካየድ ዝሕሰብ ዘሎ ሰልፊ ህዝቢ ትግራይ ንዘካየዶ ቃልሲ ምርግጋጽ ሓለዋት ንምትዕንቃፍ ዝግበር ጎስጓስ ኣብ ጸሊም ታሪክ ዝምዝገብ ተግባር ምዃኑ ድማ ኣረዲኦም ንጸብጻብ ክብሮም ኣብርሃ ሃይለ ሚካኤል ገሰሰ ኣብ ሃገር ኣሜሪካ ምእንተ ህላዊ ህዝቢ ትግራይ ብጽንዓት ካብ ዝቃለሱ ዲያስፖራ ትግራይ ሓደ ዝኾኑ ኣይተ ኣባይ ግደይ ብፍሉይ ምስ ቴሌቪዥን ትግራይ ዛዕባ ሎሚ ኣብ ዝገብርዎ ጻንሒት ንህላዊ ህዝቢ ትግራይ ቃልሲ ካብ ዝግበረሎም ውዳበታት ወጻኢ ሓደ ዝኾነ ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ሕዚ ውሽጣዊ ጽሬቱ ኣብ ዘረጋገጸሉ ኩነታት ከም ዘሎ ሓቢሮም ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ 52 ዓመት ቁጽሩ ዘሎ ቁጽሩ ኣይኮነን ብጣዕሚ ከቢድ ቃልሲ እዩ ኣባላትና ሜዳ ሰዲዱ እውን መስዋዕትነቱ እውን ዝተማቐለ ውዳበ ስለ ዝኾነ ሕዚ ኣብብ ግዚኡ ኣብብ እዋኑ ዝገጠሞ ፈተናታት ናገምገመ ዓመት ጉባኤ እናገበረ እዩ ናብዚ ደረጃ ዝበጽሑ ሎም ዘመን እውን መበል 52 ዓመቱ እዩ እዚ ካብ ዝሓለፈ ሶኒ ጀሚሩ ክሳዕ ረውዕ ስሩዕ ጉባኤ ገይሩ ኩነታት ገምጊሙ ዘሎ መንገፈ ራጊፉ ያው ከም ተዓዲ ድሒኑ ዘሎ ኣብ ንሕና እውን ትደንበ ፈልየሉ ሕዚ ደንበ መኸተን ደንበ ጀኖሳይድን እዩ ንብሎ ንሕና ውዚ ኣብ ኣዲስ ኣበባ ክግበር ዝበሃል ዘሎ ሰልፊ ጀኖሳይዳዊ ኣገዛዛ ኣብዪ ኣሕመድ መሊሱ ህዝቢ ትግራይ ከጥቃዕ ዕድል ዝፈጥረሉ ህዝቢ ትግራይ ከይዳሎ ዝገብርን ዘሎ መነወሪ ተግባር ምዃኑ ድማ ኣይተ ኣባይ ይገልጹ ሎሚ ከም ቀደም ጎረባብቲ እውን የብሉ ኣብ ዓዲ ውሽጢ ዘለዎ ሓይልታት እውን መሊሶም ነቲ ስርዓት ኣብ ዝቃለስሉ ግዜ ሎሚ እናረአኻ ዝኩሉ ሓዊ እናሓረረታ በቲን ተዓድስ ኣይ ኣብ ትግራይ ዘለኻ መንእሰይ ሓቦ ከይትገብር
تستفتر خلقها رسعيه مو مليسخا خطقع منتن حراي كيتول ادما غبر وصع من دبري كيتسلف كيتحجز نديخا كيتكلاخل زل ملختي ايو سلام زبال زلو ادساوا سلف غبرون زبال زلو قدا ህዝቢ ትግራይ ኣይኮነን ብሰልፊ 1 ሚሊዮን ዕጡቕ ኣሰሊፍኻ እውን ከም ዘይንበርከኽ ብጋህዲ ዝተራገጸ ሓቂ ይብሉ ኣይተ ኣባይ ጊደይ እንኳን ሓደ ሽሕ ወይ 1 ሚሊዮን ኣብ ኣዲስ ኣበባ መስቀል ኣደባባይ ተሰሊፍኻስ 1 ሚሊዮን ኣሰሊፍኻ መጺኻ ትግራይ ከም ዘይትስዕርስ ኣብ ቅድሚ ዞም ተጋሩ ኣዘለዉ ተፈሊጣ ኣብ ትግራይ ሸውዓተ ሃገር 1 ሚሊዮን ሰራዊት ከቢውካ ዝኹም ብሽግር ሓሊፉ ኢዱ ዘይሃበ ህዝቢ ትግራይስ ሎሚ ምጸላእ ኮይንካ ተሰሊፍካስ ከመይ ታሪክ ትግራዋይ ከመይ ኢሉ ክኸየር እሞ ሎሙስ ንዓቶም ኣይግበረን እዚ ሰልፊ እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ጽንተት ዝፈጸመ ኣዴታት ዝሓረደ ሓይሊ መሊስኻ ምዕዳም ጸሊም ታሪኽ ምምዝጋብ ከም ዝኾነ ድማ ኣይተ ኣባይ የረዱም እቲ ጽንተት ዝፈጠረ መንግስቲ እቲ ፕሪቶሪያ ውዕል ዘፍረሰ መንግስትስ ንዓበጃኻ ትግራይ ከይድኻ ندين نحواتي الناس أو اللي خا نزحردا نزقت لاسب كتصوع ندعفت هيمانوت حتى تخوني قنفت قهدا وعالم قل بتعم حماق تاريكي دحر أنت زناي تقراي أنت تكو حليفو لنا خنا خورون خونينا كحلفيو كابس أنت زوج له عبي بعلك خبر يخون لك خمتي كاتيت نخورو زلنا زبعل سو تخبر انت لك هذا تاريخ زي تتنتنتلو أنت سرعة الدساء كو خمسي جيرنا الخط ترخ أنت الخاص كل شيء عنا تساقة تنور اللقخوني ولي سلازي هو خمسي أكواتا هايلنا نيرنا تقددنا قن فوتينا يقرنا يعني الخا ملات فترو اللي زي حزي ህዝቢ ትግራይ ብዙሓት ፈተንቲ ኩነታት ሓሊፉ እዩ እዚ ሕዚ ገጢሞ ዘሎ ጸገም ህልውና ሓደጋ እውን መኪቱ ብዓወት መሰስ ከም ዝብል ዋላ ሓንቲ ዘጠራጥር የብሉን ኢሎም ኣይተ ኣባይ ጊደይ أبز حلفو شدش توارح شدش تمزابلتي بسنك تميتن حمامن كم زموتو مأخذ معقبة تمزابلتي بيت تمرتي ما يوين مقالة عفليتو تم تمزابلتي نز حلفو شدش تعمتات زحلفو وزلو حسوم هيوتن سلاحتاوت انتن كبقع حزبن منقسن تقراي أبز كايد وقال سهلونا تسليفهم إجامهم كمز نمفتسام دلوات مخانم قليزهم فساعات إنقبر أبزكي توسعات أبزاب كلناي أبوي دستا هاي لسلاسي بحالوم كابي مربتومن ماموق جزءمن كتما ماي كادرات مزابيلوم بدرو راوي حمامات تساقيوم بعلت جزءمون بحضور حمام محازا مأسخوينن أبي كتما مقالة مأخيل معاوي تمزابلتي بيت تمرت ماي وين زركبو ولد يوم أي كم كادمن لومي سماي فريسنا أبي أفموت نركب دم ما يقولوم معالتي أي فريسك فريسنا أي جلسة أنا حكمنا أنا سقط دم حمامي صوت دميو كاستروكو عيني برالايزي فرق أكالي نايتا خلينا ونايتا صوت دم مجزئسي إنا أفسق يزركها تري الله بعد كذا منو ناي أسمي حميمة أبتشنك يزركها معالتي موت بكرأي زلو نشدش عمتات مملاتها ناب مربتهم بزي مملاسهم بتأميتن حمامنا تساقيوم زخاف أحد جان موتني قالعو كم زلو زقلسو أبوي دستان قالوت أبي مأخل معاوي تمزابلتي بيت تمرت ماي وين زركبو تمزابلتو جناتن ساقامهم كفتاح بهصوصنا مربتهم كملاسو دما يصوعهم جزية مسفسحة أجمل لا بس حي يتخير زلو تأميت له بالع له كحمم هون حكم النايل نحزي حنتن دليا تخوين لنا جزانا ناس إنه تفتيرو نوعدنا كنملس زي سقايد أم تهرس حادرسة كل عال بقدي كيف كمل بقدي من قصة تقرأي لما ربتنا نقبل دس لنا مرق أسينا حمد وترأسنا أمني نحنس كم يخلنا نيرنا مالت سنة خد خدي أخوم حملة حمش تخد خدي أخوم ناتا هالنا ناتا عشنا مالت سلازي أتزمت ردي أتون نجار تسناي أسران دي زمت قاليو أوارح زحالفلو أفتح أوارح زحالفلو بزح حيوتي استفقنا مالتي سنة بزمات قصري تملسي أخم زبل أقول تسفى دحر حزيد لينا نزبلو اتم تمزابل توغنات زحلف وزلو حسوم نابران سلحتاوص انتتن كبكع أبي مربتهم كملسو أبي زكايد كل مداي قالسي أبي قن منقست تقرأ خوينهم كم زك على سودما يحبروم مسبعات رحمة وقايولن ولا زايد بزي زل أمم ما تعدوا وعلن زلو عدخل مريت كان ما تقاليس كمملاسيها نبغزانا بسلام من سنة دقافنا يحزون خزون هزو تقراي سدتنيا زي نجزاك ملس
ደጋፍን ሓብሓብን ኮይኑ ንገዛና ከመልሰልና የነንደል ናፍታ ደቅና ዘወለድና አላ ናፍታ ጥሪትና ዛፍረና አላ ናፍታ መረበትና ሃብተ ገነት ሪሂፅና ንወልዕሉ ዓዲ ክሰድና ኣለዎም ስለዚ ንሕና ልዕሊ ኩሉ ዋ ናይ መወዳእታ እንድሕር ኮይናስ ኣብ ሰወይትን ኣብ መሬትን ዘይመውት የለን ይዝበሃል ናይ ወለድና ትርተ ማለት እዩ ስለዚ ንሕና ኣብ መንግስቲ ትግራይ ኮይና ተሰሊፍና ኢና መሬትና ክና መለስ ዘለና ኣብ ከተማ መቐለ ኣብ ዝርከብ ማእኸል ማዕቆቢ ተመዛበልቲ ቤት ትምህርቲ ማይ ወይኒ ብሰንኪ ግዱድ ሕማምን ጥሜትን ኣብ ዝሓለፉ 6 ወርሒ ጥራሕ 6 ተመዛበልቲ ከም ዝሞቱ ዝገለጹ ኣተሓባሪት ማእኸል ኣይተ ካሕሳይ ተኽለመድህን ስቃዮም ከብቅዕን ናብ መረበቶም ክምለሱን ኣብ ጎኒ መንግስቲ ትግራይ ኮይኖም ክቃለሱ ድልዋት ምዃኖም ይገልጹ ኣብ ውሽጢ 6 ወርሒ 6 ሰብ ዝኣኽሉ ሞይቶም ኣለዉ ሰኣን መድሓኒት ጥሜት ታይም ብዙሕ ነገር ክትግለጽ ዘይኽእል ብጣዕሚ ከቢድ ሽግር ስለ ዘለተ ህዝብና በቃ ዝኖሮ ዙይስ መይርና እዩ ከቢድና ኣሎ ብጣዕሚ ካብ ናሞትካ ሞት እዩ ኣብዚውን ተቓሊስካ ቦታኻ ምምላስ ግን ኣድላይ ኢልና ኢና ንሓስብና መንግስትና ኣብ ዘውፅአልና ነገር ከዓ ዝግጁ ኢና ድልዋት ኢና ዝብል ሓሳብ ዘለና ሓረስቶት ወረዳ ታሕታይ ኣድያቦ ኣድለይቲ እታወታት ሕርሻ ተጠቒሞም ግራውቶም ይዘርኡ ከም ዘለዉ ተዛሪቦም ኣብ ዘበነ ምህርቲ 2018-19 ልዕሊ 237,000 ሄክታር መሬት ብዝተፈላለዩ ዝራእትን ምሽፋን ትልሚ ሒዙ ይሰርሕ ምህላው ድማ መምሕዳር ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣፍሊጡ ንጸብጻብ መለስ ኣባቲ ሸዊት ኪዱ ሓረስቶት ወረዳ ታሕታይ ኣድያቦ ጣብያ ለምለም ሙረፅ ዘርእን ዘመናዊ ድኹዕን ተጠቒሞም ግራውቶም ምሸላን ሰሊጥን ይዘርኡ ከም ዘለዉ ተዛሪቦም ካብ ምስራቅ ጀሚሩ ተቀዳማይ ማሕረስ ዝበሃል ያው ካብ ምስራቅ ጀሚሩ ኣብ ጭዳ ጽቡቕ ምንቅስቃስ ይነሩ መጀመርያ ኣለሳሊስና ፈጊእና ካልኣይ ድማ ትሪኢ ኣለኻ ሕምሽኽ ካብና ንሓርስ ኣለና ሙረፅ ዘርእና እናንጠብና ንኸድ ኣለና ናይ ታሕታይ ኣድያቦ ግብርና ናይ ጣብያ ለምለም ግብርና ተሓባቢሮም ካብ ፀረጋ ጀሚሮም ክሳብ ፍግኣ ሕዚ ኣብ ዘርኢ በፂሕና ኣለና ደው ኢሎም ምሳና እናተኸታተልና ሕዚ ፈጣሪ ማሂቡና ኣሎ ጽቡቕ ክረማት ዝመስል ማለት እዩ ተኽላስተር ኣለዋ ኣብዚ ከባቢ እዚኣ ናይ ሰሊጥን ናይ መሸላን ማለት እዩ ኣብ ቤት ጽሕፈት ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ወረዳ ታሕታይ ኣድያቦ ኣተሓባሪ ከይዲ ስራሕ ዝራእትን ሆልቲካልቸርን ኣይተ ተክለ ሃይማኖት ገብሩ ሓረስቶት ሙሉእ እታወታት ሕርሻ ብምጥቃም ብክላስተር ክዘርኡ ኣድላይ ደገፍ ይግበረሎም ከም ዘሎ ገሊጾም 10 ጣብያታት ኣለዋና ብምሸላ ልዕሊ 11,600 ወዲብና ኣለና ብሰሊጥ ድማ ናብ 13,300 ከወዲብና ኣለና ማለት እዩ ብሰሊጥ 129 ክላስተር እየን ብምሸላ ድማ 445 ክላስተር ዝኣኽላ ወዲብና ኢና ናይ ለንዘን ናይ መፍረይነት 2019 حين يازلنا مالك بستاندرد بصفحة مريتهم ستاندرد صفحة مريتهم مرزر وتخيمين مداريا وتخيمين مداريا بحاجة دي الرأيفي مرزر دم باستفعال حاجات كوا أي سأرسي كوني على نورنا ذترفنا يوم زرتات زري مرزرون حاجة يتحرس تايدي أو ذا لما عندنا صار حزلنا أنا كلاستر تري وذا لهم كاو أو ذا لما عندنا لهنا مولو بمولو بمسمار يدرزل التحوري زفر حرشة زواسمين معرب تجراي أي تكبرم بسرات أبتا زوال علي خلت ميتين سالسان شوعات شي هكتار مريت باستفعال عينتات زراعتين مشفان تلمية تحيزو إنها تسرح له كم زل حبيرم لمزون عمتنا كل تميتين سالسان شوعات شي هكتار كنحرس حالفنا ونكنزرينا تلميحزنا زلنا كاوزي اسكع حزب زلنا خنتات لا 79% كم زوا تزرئي مالتي وزي كلنا هذه امونغ ورداتات قديمو ما يزنلن كابتات ابزا حشه درجه زبصح زرعت لب لاي كم علو ابيت درجه زبصح له دابو شاونا قديم مستزرع زوقلون له مالتي ترع زللم زمان عمت في لاي تناي ميكانايزيشن صراحتي نسفعن كللنا يلو كللون بزوق مطعم فت اسكع هذه لا 3,10 زاكل هكتار بتراكترون تحريسي مالتي ابتا زوا زاغيد زحش شفان زناب مهلاو زدقسو ايت كبرم بإلنينو كبصحن زخل حدغان مكرخال بزتوادد منغدي يسرحل كم زلو ارديوم كل حرستاي ناي طلم عقاب سرحتي كل حرستاي ناي ماي الاي سرحتي كل حرستاي بغفح دغري ناي متقاب سرحتي كل حرستاي زالا ناي مصغان سرحتي كل حرستاي حدش زالا ناي مسرح سرحتي بصفحي تتحيزوا كخد زي كيلو او تتنا كبيت زهره صلوا حضر الله يخلي مالتي ስለዚህ بكل مدى لمزون عمت بززلو بإلينو استفطر ناي كونتات كرامات مزبع تعጻጻፍ ይሳይ بزخونه መንገድ ኢና ለተሐረስታይና ካብዚ ጉዳይ እዚ ክንወጽ ንኽእል ማለት እዩ هاجر سبكت كتما مقالة أبكتت الحكمنا نزركبا أبلات قدات كينات دك نسيو تجري 1 مليون بر حجزو تعجز كيروس كم سعب تقرب لنا
ببي عامتو زخبر معلتي بعلى سميت ببسنا بوص أبونا إسحاقياس مبل حمشاي جزي مبل 27 عامت معلتي بعلى سميت ببسنهم تخبيرو ليك باباس هاجر سبكت كتما مقالة بوص أبونا إسحاقياس هي كاتم كاب زلو استحلال خصقمات من نقف أب أمنت كاتنيخا صلوت مقبر أقداسي كم زخونه قليصم تابيت كريستيان ناتفتنت يا مسيا تم زفتنوا ورقو نساقن النابرهت مسيا الله شعدي حزون قلميتون كتكسر يا كتبرهيا كتمرحيا أفتو صلتنا قن نايتم ولدنا قدسان سمايتات أبو ناتاتهم قل قبرلنا أخلنا نابلنا إنا نصلي زلنا نصلي لساعات لزخنا نحزن اللون وخي لساعات يدقي اتي بعلن تخبر أبا 4 مأخلات حكم الناز ركبة 446 استودبا قدات كينه دقا نستيو اتي بعل مخنيات بمقبار هاجر سبكت كتما مقالة 1 مليون بر حجز كم ذهبة وانا سرح حكايدي هاجر سبكت كتما مقالة ليك سلطانات قبر سلاس حشا قليصم مبل 27 بعل سيمة ببسنا بصوبنا أو إسحاقياس ناي تግራይ ርእሰ ከተማ መቐለ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ኣባል ቅዱስ ሲኖዶስ ትግራይ ምክንያት ምግባር 4 ማእኸላት ምሕብሕንን ምሕከምን ዝርከባ ጉድኣት ኩናት ደቂ ኣንስትዮ ትግራይ ናይ ገንዘብ ሓዘት لمهاو تدالو منفساو غوايو اب مغلغالن محجازن حزبم طنكرم كم زسرحو دما ابتي بعل استرخبو ليقه ጳጳስ ከተማ ዓድግራትን አካባቢ መንበረ ሰላማ ለዕላዊ ቤተ ክህነት ቡጻ አቡነ መርሃ ክርስቶስን ሊቀ ጳጳስ ቅዱስ ፍሬምናጦስ መንፈሳው ክልጅ ቡጻ አቡነ ዮሐንስን አረጋጊጾም ሰላም ዝጠፈል ጊዜ ዘነሕዋትና ዚአን ህዝብና خندحنينا قدم ህዝብና نحنا خنموت አለና ይለን ከይደን አካለን ክሻ ምስአን በጽሕንየን سلا سلام كنصلي سلا منقست كنصلي سلا حمومان كنصلي كم تقول لجيزية صلي بأنت همومان صلي بأنت دويان صلي بأنت مقهان صلي بأنت سدودان إن بيتك إلى بيت كريستيان كل جيزية تصلي صلاة كلاتنا كل جيزية سلازي كنصلي تقدماي بيت كريستيان زتبهاله حزب እግዚአብሔር ናይ እግዚአብሔር حزب زخونه نختحلو منفس قدوس سلطان هيوكملو امرارحان توكلتي حجز تجبرلن دقانستيو بغدين تجبرلن حجز بمسكان كالوتون اذا حجز كقصلو تلابين 5 عامت مولو كوانا زيتفليو بصو اباتاچن انا نعوم زلن مسكانا بايل قلت يوفني السماو لو اولو خيلو ساعات احنا وانت دفينا بصومنا بكنيرنا سلازي سوم بهرنا زغورو وزنورو افتو بطعم زچغرنا ساعات مدحانيت اولي نغنيلو ساعات امو بكونتروماند اول شوطلو ساعات مدحانيت اشعيتو ناي بوزحات هيوت زدحانلو معلت نيرو انا ايرسوعي لما انت لابركوت كلكمنا مرحه هايمانات قع بطعمينا لعل ما نمخبر لنا ያው حاجزنا انا كندلي يقنيلنا بشو مرة 446 كانستيو قاع بوص ابونا إسحاقياس معالتي بعل سميت ببسنهم نمذكر ببعمتو ابي زغبر مدلاو زاغيت لعلي 15 مليون بر حجز كم زتوفي ابتوان تغليصوم معالتي عماويل مخنيات بمقبارنا حدا مئتي عماويلو شلماتنا افلطون كم زهبه بانكي ابيسينيا ديستريكت مقاله افلطو افريم ردهين توسع صبصاب كبناي بانكي أبيسينيا أبزحلف 3 عامات عوته فضاصما سرح كم زنبرون عقمو بمعواي دما زمنا سرار حيات نخر مهلاون دايركتور بانكي أبيسينيا ديستريكت مقاله ايت اتخلت خيدان مريم يقلصو اتقالاي ناي هافت متن بر 371 بليون ناي عماويلنا بزح دما لعل 12.7 بليون ناي اتقالاي عامتاو اتوت 46 بليون بزحولو اب لعلي زمزقمنا يعود عوت فتصما ابز حز اوان بديجيتال بانكينج بتكنولوجي زبصحنا يلعل درجه بناتكم قصالነት ዘለዎ صنع محزنتن حبراوي تقمي مسرت جبره ركب ስለዘለና እዩ معالتي عماويل مخنيات بمقبار نحادميت عماويل استوهابه شلمات مسغانا نافلطون دما حبراوي عبيت نمقلطاف كم زحجز ايت اتخلت خيدان مريم يقلصو ازلومي نخبر زلنا ناي افلطو ناي مسغانا مرها غبري عماويلنا ابانكنا زلكم ناي عمتات امنتن صنعتن ناي حبار عبيتن
ንቐጻላይ ወለዶ ዝሻገር መርኣያ ቃል ኪዳን እዩ ባንኪ አቢሲኒያ ኣብ ቁጠባዊ ምንቅስቃስ ትግራይ ዕዙዝ ግደ ከም ዘበርከተ ዝገለጻ ድማ ዳይሬክተር በዓል መዝእቶ ትግራይ ዶክተር ምሕረት በየነን ለ371 ቢልዮን ምንቅስቃስ ምግባራዊ ሓደ ባንኪ ኣብቲ ናይ ትግራይ ዝኔና ኢኮኖሚ ምንቅስቃስ ዓብይ ዝተዋጽኦ እዩ ኣብዚ ዝተቐመጠ ገንዘብ ከዓ ወፂኡ ኣብ ኢንቨስትመንት ክውዕል ከሎ ስራሕ ዕድል ይፈጥር ማለት እዩ ፀገም እናቕረቡ ዝኸዱ ነጋዶ ኣለዉ ወለድ ክለዓለሎም ልቃሕ ክረኽቡ ተለይ ዘቐመጠ ገንዘብ ክረክብ ናይ ቅርሺ ሕፅረት ኣሎ ንስኹም በይንኹም ትፈትሕዎ ኣይኮነን እቲ ሰላም መፅኡ ናብ ሰላም መፂና እቲ ምንቅስቃስ ናብ ዝነበሮ ክምለስ ናይ ኩላህና ተስፋ እዩ እቲ ሽልማት ንነጋዶ ሓዊሱ ካብ መንግስታውን ትካላት ገበርቲ ሰናይን ዘሳተፈ ኮይኑ ዕግበት ግልጋሎቶም ድሕሪ ምግላጽ ተበጻሕነት እቲ ባንኪ ንኽሰፍሕ እውን ይጽውዑ ልቃሕ ንኽትልቃሕ ፕሮሰሱ ትፈልጥዎ ኢኹም ሴንትራላይዝድ እዩ ናይ ባንክታት ኣሰራርሓ ነገር ግን ኣፍቶም ኣብ ክልልና ዘለዉ ናይቲ ዲስትሪክት ሰራሕተኛታት ብዘለዎም እምነት ናብ 100 ሚልዮን ዝኣክል ኣብ ክልል ይዝውዳእ ንላዕለ ይኸድ እዚ ኣብ ውሱናት ባንኪ ትሪኦ ነገር ስለ ዝኾነ ነዚ ንትግራይ ትኹረት ዝህብ ብምዃኑ ከመስግን ደሊ ዲጂታል ባንኪንግ ሲስተም ኢና ንስተናገድ ንሱ ብምዃኑ ከዓ ትስራሕና ኣብ ዝሓፀረ ግዜ ብጽፉፍ መልክዕ ኣቀላጢፍና ክንሰርሕ ጽቡቕ ናይ ኣገልግሎት ዕድል ኢና ንረክብ ዘለና ጽጉማት ግን ኣብ ዝበዝሕዎ ከባቢ ተበጻሕነትኩም ብዝበለጸ እንተ ዝዓቢ እንተ ዝሰፍሕ ጉዳያት እስልምና ኣብ ትግራይ ዝሰርሖም ዓበይቲ ስራሕቲ ሓደ ናይ ሓጂ ስራሕ እዩ ባንኪ አቢሲኒያ ባዕሉ ኣብ ቢሮና ብምምጻእ ኣድላይ ዝበሃል ሸርፊ ክንሕግዝ ኢና ብምባል ሓጂ ንዝኸዱ ኣካላት ብምትብባዕ ሓጂ ገይሮም ንክመፁ ዓብዪ ሞራል እናፈጠረሎም ንርከብ እዩ ሰዓት መረፅናዮም ዜናታቱን ኣብዚ ዛዚምና ምስ ዘለዎ መደባት ቴሌቪዥን ትግራይ ሰናይ ጻኒሕት ሰላም